نالے جنڈی نے باؤ نا کتنی پرانی ہے؟ جی؟ جنڈ کتنی پرانی نے؟ 300 سال ہی۔ 300 سال؟ ہاں۔ ماشاءاللہ۔ یہ ساڑی دادی ہوراں جیہڑے تکی۔ اے سملوٹھے نے مقام پر ہے جی، یہ جنڈ۔ اساں تے جمے پلے۔ اساں نے ماموں لگنے نے۔ 300 سال پرانی جنڈ ہے۔ باقی انہاں نے ماشاءاللہ اج گھر آئے ساں۔ اے جنڈی نے منڈ تکو خالی، باقی شروع دوروں ہے نا۔ اے تے کیا جنڈی نے منڈ، اے کوئی زوم شوم کون ہے۔ اے انہاں نے گھر ہے۔ کٹا سا۔ گانے پے نے۔ وہ بھی اچھے ہیں، وہ پہاڑی ہیں۔ ہاں؟ پہاڑی ہیں، یہ سب پہاڑ۔ یہ باغ لایا انہیں؟ ہاں۔ کتنے بوٹے ہوسن مالٹیاں نے؟ تقریباً 100 بوٹا ہے۔ ماشاءاللہ۔ مالٹے نے سارے۔ اے؟ مالٹے نے۔ یہ چھ واری کپی رہے ہوں۔ کیا؟ سٹالا۔ اچھا۔ پھر مولی سی۔ وہ جڑا لگے آ؟ یہ لگا جا، چھ واری کپی رہے ہوں۔ پھر مولی سی۔ منجی جی آ بانے ہوں۔ یہ کیا کھانی پئی ہے یا؟ ہیں جی؟ یہ کٹا کیا کھانا پیا؟ یہ کٹی ہے کھانی، یہ سٹالا۔ یہ پھر مولی سی؟ پنجاب، ہاں، پھر مولی سی۔ یہ منڈو دادی نا کپنا نا کپیا نا۔ وہ تو کہ مولنا پیا پھر۔ اچھا، اچھا۔ ہیں جی؟ صحیح ہے۔ منجی خوری کدھر کھڑیاں سماج وچ۔ انہیں اندر ہوسن۔